اللہ نے جو تیکوں علی جیسا امام عطا کیتا ہے، ہیں تے تیری گھر والی تیری آکھی نہ منے، او دھیاں تیری آکھی نہ منن، ایکوں مرد سݙواوݨا چھوڑ ݙے۔ اوکوں بہتر ہے نا، ہیں علی کوں تاں نہ چھوڑ۔ ہیں، میں آہدا رہناں ہک ڳالھ، آپس وچ مومنین، ہیں، ݙو نہایت معتبر ہستیاں دے دوران، اے ݙسا، اے روندا جو ہیں، علی دیاں دھیاں کوں اڳے قوم اشقیا تھوڑا روائے؟ تھوڑا روائے؟ ہیں، باقی اللہ جو تیکوں بیٹا ݙتا ہے، دھی ݙتی ہے، جوان ہو ڳئی ہے، تیکوں کیا کرݨا چاہیدا ہا؟ ہݨ اللہ دا شکر ادا کرݨا چاہیدا یا اللہ نال جنگ کرݨی چاہیدی؟ اچھا، توں جو شادی تے ڈھول وڄاویں، کنجر سݙیں، پیسے سٹیں، آپس وچ آئیں، میکوں جواب نہ ݙیویں، ایندے اتے زہرا خوش ہوسی، مولا علی خوش ہوسی، امام مہدی برحق خوش ہوسی؟ ول اے ݙسا، اچھا، خوش نہ ہوسن، ناراض ہوسن نہ ہوسن، زہرا روسی نہ روسی؟ وت عمر ابن سعد ہی تاں زہرا کوں روائے۔ تے تائیں بھی اے خطیب ٻیٹھن، پچھ گھنائے، جیلے شام وچ علی دیاں دھیاں ڳئن، ست ݙکھ ہن، جیڑھا امام علی زین العابدین اور رووے نا، فرماوے نا، فرماوے نا، اے ݙکھ میکوں قبر دیاں دیواراں تک نہ بھلسی، علی دیاں دھیاں کوں جا، ہیں شرابیاں دیاں تاڑیاں مارݨ کوں۔ ہیں، اڄ تیرے میرے جشناں دے وچ کیا پیا ہوندے؟ تاڑیاں لڳدیاں پئے، نہیں پیاں لڳدیاں؟ جھمراں لڳدیاں پئے، نہیں پیاں لڳدیاں؟ کیا اے مہدی امام برحق القائم دا جشن ایویں ہووݨا چاہیدا ہے؟ بس آخری ڳالھ، ول ول آخریاں ہیں علماء دے سامݨے، اے ݙساؤ، جنہاں کربلا اچ امام کوں چھوڑ ݙتا ہا، امام حسین علیہ السلام دا ساتھ نہ ݙتا، نہ قوم اشقیا دا ݙتا ہانے، او مسلمان رہے ہن؟ اے پچھ گھنائے، بہت علمی شخصیت ہن۔ او بندے جنہاں امام دی نصرت نہیں کیتی، او ولا مومن رہے، مسلمان رہے؟ تے اڄ دے دور دے وچ ایں فسق و فجور ہوندا ہویا کوئی مومن ݙیہدا رہ ڳیا تے جتنی طاقت رکھدا ہے، اوں طاقت کوں استعمال نہ کیتوس، او 12ویں آقا دا سپاہی راہسی؟